اها ڳالهه کولي کولائي ڪبي، اسان جو نبي آ نبي آخري. اها ڳالهه کولي کولائي ڪبي، اسان جو نبي آ نبي آخري. نبي آخر زمان آ مليو، حشر منجهه ٿيندو اهو ڀرجهلو. اها ڳالهه کولي کولائي ڪبي، اسان جو نبي آ نبي آخري، نبي آخر زمان آ مليو، حشر منجهه ٿيندو اهو ڀرجهلو، نبي آخر زمان آ مليو، حشر منجهه ٿيندو اهو ڀرجهلو، جيسيتائين رهڻو ادا هي جهان آ. ايندو نه ٻيو نبي هو اسان جو ايمان آ اسان جو ايمان آ اسان جو ايمان آ فرمايو هيئن هادي لا نبي بعدي سبحان الله فرمايو هيئن هادي لا نبي بعدي فرمايو هيئن هادي لا نبي بعدي منهنجي سائين جا عاشق ختم نبوت جي گواهي ٻئي هٿ مٿي ڪري مون سان گڏجي جو فرمايو هيئن هادي لا نبي بعدي فرمايو هيئن هادي لا نبي بعدي جڏهن رب پيدا ڪيا روح ها هيو پهريون نمبر حبيب خدا. جڏهن رب پيدا ڪيا روح ها، هيو پهريون نمبر حبيب خدا، خدا پاڪ بيشڪ بڻائي ڇڏي انهيء عبد خاطر سموري دنيا، جنهن جي لاء خلقي وئي هيء زمين ۽ جنهن لئه بڻايا ويا آسمان، ڪئي غلطي هئي ڏاڏي آدم جڏهن نکيڙيو ويو جوڙو جنت منجهان. انهيء وقت ۾ لاٽ ٻرندي بيٺي لکيل هو محمد رسول خدا. انهيء وقت ۾ لاٽ ٻرندي ڏٺي لکيل هو محمد رسول خدا. انهيء وقت ۾ لاٽ ٻرندي ڏٺي لکيل هو محمد رسول خدا. ڏئي واسطو پو انهيء نام جو، ڏئي واسطو پو انهيء نام جو. اتي ڏاڏي آدم گهري آ دعا، گهري آ دعا، فرمايو هيئن هادي لا نبي بعدي، فرمايو هيئن هادي لا نبي بعدي، فرمايو هيئن هادي لا نبي بعدي. اڳين جو ۽ پوين سڀن جو نبي آ، انسان ملڪن جنن جو نبي. اڳين جو ۽ پوين سڀن جو نبي آ، انسان ملڪن جنن جو نبي. زمين آسمان جو نبي آ سچو، ۽ سج چنڊ تارا ڪتن جو نبي. ۽ امت ۾ جهنگ جا سڀئي جانور پرين آهي بيشڪ پکين جو نبي. هي پوکون پلالون ۽ ٻوٽا سڀئي ولر منجهه هوندو وڻن جو نبي. ڀتر ۽ پٿر جنهن تي ڪلمو پڙهن، پهاڙن کان ويندي ذرن جو نبي. ڀتر ۽ پٿر جنهن تي ڪلمو پڙهن، پهاڙن کان ويندي ذرن جو نبي. ڪيان ڇا اي سنگهڙ علي مان بيان. ڪيان ڇا اي سنگهڙ علي مان بيان، ڪيان ڇا اي سنگهڙ علي مان بيان. سڄڻ آهي بيشڪ نبين جو نبي، نبين جو نبي. فرمايو هيئن هادي لا نبي بعدي، فرمايو هيئن هادي لا نبي بعدي، فرمايو هيئن هادي لا نبي بعدي، فرمايو هيئن هادي لا.